السلام علیکم دوستو، میں تہاڈا اپنا سرائیکی پنجابی شاعر مخدوم مجاہد گوگے شاہ ہاشمی تہاڈی خدمت وچ حاضر۔ اور میرے پیارے بھائی کروڑ پکا دی شان جگا دل بادشاہ، انہاں دی فرمائش تے 1 منٹ دی حاضری ہے۔ اور انشاءاللہ سنسو، مزہ آسی کہ سمندر دا جیویں کنارہ نہیں ملیا، اونویں اج تائیں میکوں سہارا نہیں ملیا۔ میڈا یار میتھوں انج دا ہے نکھڑا، لبھ لبھ کے تھکیاں دوبارہ نہیں ملیا۔ وڈا دل دی نگری دا نقصان کر گئے، کہیں کوں وی انج دا خسارہ نہیں ملیا۔ لوکاں دے ڈھولے تاں ملدن روزانہ، میکوں تاں خالی لارا نہیں ملیا۔ گوگے شاہ اوندا کوئی جرم کائنی، اوندا تے میڈا ستارہ نہیں ملیا۔ بھئی بندہ کہیں دے سٹیاں نہیں ڈھاندا، جگا دل بادشاہ توجہ، بھئی بندہ کہیں دے سٹیاں نہیں ڈھاندا، جے کوئی رب سائیں آپ نہ سٹے۔ ہووے غیرت تاں بندہ جھکدا ہی نہیں، بھاویں کپڑے ہوون پھٹے۔ تے جڈاں غربت گوگے شاہ ویڑھ ونجے، اڈاں بال مریندن وٹے۔ بد نسلے سائیں نوں وڈھ لیندن، بھاویں گل وچ ہوون پٹے۔ پیار دے کم اولے ہوندن، غیر دے وچ کوئی بھلے ہوندن۔ جیہڑے پنج پنج یار بنیندن، عاشق نہیں او دلے ہوندن۔ بڑی مہربانی دوستو، اللہ حافظ۔